اسمح لي فخامة الرئيس ان انا اسجل تقديري لفخامتك في اول زيارة ليك لمصر ردا على زيارة رسمية قمت بها في 2018 لبلدكم العظيمة. Bu təşrifin gizinə birinci bar Mısırqə bölgə təşrifi isimlən qutlayman. Bu təşrif bizdən 2018-ci ili yurtingizə bölgən təşrifdən keyingisi bol yaptı. Usmahilə oqlək fəxamtı rəis inə ihnə nəğraf bilədkum il-azimə ələl müstəvəl təriq inə biləd məvərəin nəhrin, nəğraf Samarkandu, nəğraf Mədini Bukhara və nəğraf İmam Bukhari və Tirmizi və Zəmixşari kəuləmə və zəma inə ələmə il-müslimin. جناب پرزیدنت بس سزن یورتینگزن البته ما ورون نخ یورت د بلامز سمرقند بخارا شخل در بار لگن بلامز یورتینگزن و یورتینگزن امام بخاری زمخشری و ترمزی که به بیوک علامالر یورت د بلامز و اسمح لی فخامت رئیس هنا في مصر زي ما فخامتك زرت بقياس النيل امبارح ده كان كمان احمد الفرغاني وجامع ابن طولون ايضا من العلامات الجميله اللي موجوده في مصر لاوزباكستان و شبلان بخاطر دا سيز تشريف بيرغان احمد الفرغاني و نيلا مير و شبلان بخاطر دا يعني باشقى ابن طولون مسجد لارخام مملكة تارز ورتستيك تاريخي رشتران باغلاب تروچ ميراستار دان صاب لاند ومصر كانت من اوائل الدول او اول دولة عربية اعترفت باستقلال اوزباكستان سنة 1991 مصر اوزباكستان ريسبوبليكا سن مستقلين تان اولغان برينشي لاردان برينشي عرب مملكة تاردان بولغان 92 يلا و اول دولة عربية ايضا أقامت علاقات دبلوماسية وافتتحت سفارتها في تشقند في 1993. وبرينشي عرب مملكة تردن بولو خام وزنين إلتشخانة سنة عوشكام برمين 1993 يلا.